السلام علیکم دوستو، کیویں حال ہے؟ امید کریندا ٹھیک ہوسو، طبیعت صحت ٹھیک ہوسی۔ تاں دوستو، اڄ سویرے میں اٹھاں یار، ہک واٹس ایپ تے میں یعنی کہ پڑھی ہے، ہک سٹوری آئی پئی ہک اتھے گوجرانوالہ شہر دی۔ تاں بڑا ݙکھ لڳا یار، یعنی کہ اتنے ظالم انسان حالے تک ہی موجود ہن اس دنیا تے۔ یار، سٹوری ایویں آئی کہ سویرے the time ہوندا ہے، ہک معصوم ٻال، بالکل معصوم، یعنی کہ تقریباً اس دی عمر ہوسی 7 توں 8 سال، 7 توں 8 سال دی ہوسی آ۔ تاں اس کوں یعنی کہ اوندے گھر والے ماء تے پیو، ݙیکھو جیلے بندے دے یعنی کہ بس ہک عقل تے پردہ پے ویندا نا، یعنی کہ بالکل بندے کوں کوئی بندہ کملا تھی ویندا، بجلے شیطان حاوی تھی ویندا، تاں وت بندہ اے جیہاں کم کریندا ہے۔ اچھا، اس دے سکے ماء پیو ہن۔ سویرے the time ہئی، اس کوں یعنی کہ جیلے او اٹھے تاں، اچھا، اس کوں زبردستی، زبردستی اس کوں نپا نے، نپ کے اس کوں گھن ڳئے پہلے۔ اتھاں اس کوں دھوایا نے چا، ٹھیک ہے، دھوا کے پہلے دھوایا نے صحیح۔ اے تہاکوں میں جیڑھی سٹوری ݙسیندا کھڑاں، اے بالکل یعنی کہ جیڑھی ݙسیندا پیاں، اے بالکل سچی سٹوری ہے۔ اس دے وچ کوئی جھوٹ، کوئی ملاوٹ، کوئی اس قسم دی یعنی کہ ڳالھ نہیں، بالکل سچی۔ تے بالکل میں آپ جیلے اے سٹوری پڑھی ہے نا واٹس ایپ تے، گروپ میݙے کول ہن، گروپ دے وچ آئی کھڑوتی ہے، میں آپ بڑا حیران تھیاں بھئی یار، اڄ کل دے دور یعنی کہ چنڳا تہاکوں پتہ ہے بھئی اڄ کل شعور ہے انساناں دے وچ بڑا ہے، اڄ کل پڑھا لکھا ہک ماحول ہے، تاں اے جیہاں ماحول وچ اڄ کل وی اے جیہاں انسان وی ہن جیڑھے اتنا یعنی کہ اپݨے سکے، یعنی کہ پتر تھی ڳیا انہاں دا سکا۔ تاں بڑا، بڑا ہی ݙکھ لڳیا۔ میں تاں یقین کرو بھئی بڑا پریشان تھیاں اس ویلے۔ میں آکھیا ݙیکھ یار، یعنی کہ اے جیہاں ہوندن، اے جیہاں ماء پیو وی ہوندا ہے۔ اچھا جی، اتھاں اس کوں اٹھا نے، اس کوں دھوا کے ٻلہایا نے، اس کوں ناشتہ کرایا نے، ٹھیک ہے۔ ناشتہ جیلے اس کر گھدا ہے، ہݨ او ڳئن انہاں آپت وچ یعنی کہ صلح کیتی ہے۔ صلح کر کے ہݨ ݙوہاں دی ہکا صلح ہوسی۔ ہݨ ایں نہیں ہو سڳدا بھئی غربت توں تنگ آ کے یا اے کوئی نہیں، اے چکر نہیں۔ اچھا، اتھاں انہاں آپت وچ صلح کیتی ہے، انہاں انہاں نال کم کے کیتا، تہاکوں میں ݙساں۔ ݙسݨ دا مقصد اے بھئی عوام وچ کجھ شعور آوے۔ اچھا، انہاں کے کم کیتا، اس کوں نپا نے، نپ کے زبردستی، زبردستی اس کوں سکول دی ورزی پوا کے، بستہ پوا کے اس کوں سکول موئی ݙتا نے۔ ݙیکھو یار، اے کوئی انصاف ہے؟ تے بقایا ٻالاں تے ظلم نہ کیتا کرو، آرام نال سکول ونڄݨ ݙتا کرو۔ اے سٹوری ہے۔ تے بقایا میݙے پیج کوں فالو کر ݙیو، لائک کرو، اڳاں شیئر کیتا کرو ویڈیو کوں۔ تہاکوں پتہ کتنیاں تہاکوں میں قیمتی ڳالھیں ݙسیناں۔ تے اللہ حافظ۔ Oh, no, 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 no.